اے مئے قومی توہین اے کہ ما اکا لاش چست کتا، انگا بھی مئے لوگانی توکا یک مردمے چست بیتے، ما و شما ہمے دعا کنے کہ بھائی مئے مردم یلا بہ بی، یا رئے ہمے دلارانی دست و پادا کپے کہ مئے مردم یلا بکن۔ آ کہ گوشاں کہ بیائے ما بلوچ ساحل و وسائل رکھینا۔ بلوچ سور و بلوچ زمین صرف اور صرف بلوچ نشتگیں پسگانی زندگی ایں۔ تو کہ بلوچ نسل کشی و چکچینی خلاف اب در نیاتکے، گڑا تئی سرا، تئی سیاست سرا بھی بلوچ مرچی لعنت گوشی کہ ایشی منی برات۔ او اے لاش نیاں کہ ما ایشانا لاش گوشیں۔ اے بلوچ زندگیں مردم بوتگاں، اے ہما ورنا بوتگاں کہ بازارانش چست کنگ بوتگاں، لوگش چست کنگ بوتگاں۔ گوشگاں یک گپے تچک بہ بی کہ مرچی بس دو سائیڈاں، یکے قبضہ گیر سائیڈ ایں و یکے قابض سائیڈ ایں، نیام راہ نے۔ اگر پاکستان گوشی کہ منی سلامتی و پاکستان زندگ بوگ سرا ایں، گڑا ما بھی گوشی کہ بلوچستان زندگ بات اور ما بلوچستان زندگ کنگ واسطہ وتی آخری ساہ، آخری ہون بھی دیں۔ جاگہ کہ ما و شما نشتگیں، اے جاگہ سرکار واسطہ او ایشانی واسطہ ریڈ زون گوشگ بیتے کہ سکیں بلا بلائیں مردم و ادارہانی جاگہ ایں کہ یک نیمگا قومی اسمبلی و دومی نیمگا گورنر ہاؤس و سی ایم ہاؤس ایں۔ بلے اے جاگہ ارزشتے استے۔ اے جاگہ ہما جاگہ ایں کہ ناکو مہراب وڑیں پیریں کماشا وتی دو طفل آرتگاں ادا، لاشانی وڑا آرتگاں ادا، مئے دیما ایر کتگاں۔ اے جاگہ ہما جاگہ ایں کہ مئے و شمئے گش انصاف لوٹی۔ ما شمارا گوشگ لوٹیں کہ ما انصاف، اے لاش کہ انصاف لوٹگا یاں، اے پاکستان اش نہ لوٹگا یاں۔ اے انصاف لوٹگا گڑا اے بلوچ قوم اش لوٹگا ہاں کہ بیائے ما و شما وت وتی انصاف کنیں۔ اے ریاست مارا انصاف نہ دا۔ ایشے اوشتاتکگیں مردم کہ مئے پشتا اوشتاتکگاں، ایشانا ما گوشاں کہ ہمے پولیس، ہمے پولیس کہ مرچی گوشی کہ بیائے ما شمارا سیکیورٹی دیاں، ہمے پولیس کہ استے مئے بلوچ ورنانا جنگا ایں، مئے بلوچ ورنانا کشگا ایں۔ یک گپے تچک بہ بی کہ مرچی بس دو سائیڈاں، یکے قبضہ گیر سائیڈ ایں و یکے قابض سائیڈ ایں، نیام راہ نے۔ ہما بدکرداریں بلوچاں کہ سی ٹی ڈی وڑیں یک دہشت گردیں فورس ءِ توکا صرف روزگار ءُ دو ٹیمے نان ءِ واسطہ شتاں، آنا مرچی شرم بیتے، مرچی لج بیتے۔ بلوچ پہ گژنہ بمری، بلے ایشانی ہمراہ مہ بیتے۔ بلوچ پہ گژنہ بمری، بلے وتی بلوچ ءِ کوش ءِ چی ءِ سرا مہ اوشتی۔ مرچی ما سورے سلام پیش کناں بالاچ گوارار۔ آ مرچی آئی مزاحمت ایں کہ آئی وتی برات ءِ پرس نہ کتا، بلے وتی برات ءِ لاش پہ بلوچستان و بلوچ قومی تحریک ءِ واسطہ ایر کتا کہ ایشی منی برات۔ او اے لاش نیاں کہ ما ایشانا لاش گوشیں۔ اے بلوچ زندگیں مردم بوتگاں، اے ہما ورنا بوتگاں کہ بازارانش چست کنگ بوتگاں، لوگش چست کنگ بوتگاں۔ ایشانا ما و شما لاش نہ گوشیں، اے زندگاں۔ مرچی ما چے کنیں؟ مرچی ما ہما جاگہ نشتگیں کہ ایشا پشتا ہما نام نیادی قوم پرستاں۔ آ کہ ساحل و وسائل گپا جناں، آ کہ گوشاں کہ بیائے ما بلوچ ساحل و وسائل رکھیناں۔ بلوچ سور و بلوچ زمین صرف اور صرف بلوچ نشتگیں پسگانی زندگی ایں۔ تو کہ بلوچ نسل کشی و چکچینی خلاف اب در نیاتکے، گڑا تئی سرا، تئی سیاست سرا بھی بلوچ مرچی لعنت گوشیتے۔ تو کہ مرچی ہمے چکچینی و ہمے لاشانی سرا روے و وتی واسطہ دو ووٹ زورے و وتی واسطہ مفاد زورے، گڑا ما ترا گوشیں کہ تو بلوچ مستریں دشمن ئے۔ مرچی بلوچ ءَ را وتی دشمن سک ہورتی ءِ سرا چارگی کہ کئے۔ و مرچی مارا و شمارا وتی لاش کل کنگی نیا۔ آرگی ایں، آرگی ایں۔ ناکو مہراب ءَ را انصاف نہ رست۔ ہمے عدالت ءَ گو کہ ما شمارا انصاف دئیں، بلے آئی ءَ را انصاف نہ رست۔ آ پیریں کماش وتی درتگیں پچ، وتی درتگیں چپلانی گوما ادا آتک اوشتات۔ ادا نشت، تا 10 روچ نشت۔ آ نشت چے وجہ شے کہ شمارا و مارا احساس بدلائینیت کہ ما غلامیں۔ اصل راستی ہمیش ما غلام ایں و غلام ہر زند نہ بیتے۔ غلام کدی زندگی ءِ بابت ءَ رحم ءِ امید نہ کنتے۔ اے ریاست اش کہ ما رحم ءِ امید کناں۔ مرچی ہزارہ قول استاں۔ ما و شما اگہ وتی جہد ءَ ارزشت نہ دیاں، مئے و شمئے مستریں نزوری ایں۔ مئے و شمئے جہد ءِ ارزشت مہ بوتیں، یک سو کالڈ غنڈہ ءِ سرفراز بگٹی نامیں مردم اے ملک ءِ وزیر داخلہ نہ بوتگا۔ ارزش مبوتے، بلوچ جہد ءَ ارزش مبوتے، انور الحق کاکڑ اے ملک ءِ وزیر اعظم نبوتگا۔ اے ملک اگر استے گڑا بلوچستان ءِ وجہ اش استے۔ اے ملک ءَ دگہ وجود ءِ جند نیستی۔ اے ملک ءِ توکا صرف اور صرف ہما نہ قومی شناختے استے، نہ زبانے استے، ہچی نیستی۔ اگاں استے گڑا بلوچ استے۔ بلے بدبختی ایشیں کہ ما و شما وت وتی ارزشت ءَ سرپد نہ بیں۔ بدبختی ایشیں کہ ما و شما انگا اے ملک ءِ قانون ءِ سرا بھروسہ کنیں۔ اے ملک ءِ ہما قانون کہ آ قانون ءِ جند مئے نسل کشی ءِ واسطہ استعمال بوتا۔ ہما سپریم کورٹ کہ آ صرف اور صرف ہمے وجہ اش جوڑ بوتا کہ بلوچ ءِ ہما کہ مردم بے گناہ جنگ بوتگاں، آیاں حادثہ قرار بدا۔ اے ملک ءَ چلائینوکیں ہما آیا کہ آ بلوچ دشمن ءَ۔ بلے ما و شما چے کنگا ایں؟ مرچی بالاچ ءِ گوار یا ہمدا ہمے جاگہ ءِ توکا یک سالے پیسر ما نشتگیں، 10 پسگ، بلوچ ءِ 10 پسگ ءِ لاش کہ کپتا گڑا ما نشتگیں۔ یک دردناکیں گپے کہ بلوچ مدام جذباتی لیول ءَ کئیت نندی۔ وھدے کہ بلوچ وتی ورنان ءَ گندی، لاشان گندی، گڑا کئے نندی۔ ہما بلوچ کہ آنی لوگ اش مردم چست کنگ بوتگ، ما ہمے کلوہ آیاں دئیگ لوٹی کہ بیائے مرچی ما و شما اے ودار ءَ مکنیں کہ مئے مردم لاش ءِ صورت ءَ پاکستان مارا بدنتے۔ بیائے ما شما در بیائیں، بیائے ما شما ہمے وتی چست کتگیں مردم، برات، گوارانی نام ءَ بیارے دیما، جد و جہد بکنیں۔ اگاں مرگی ایں گڑا روڈ ءِ سرا بمریں۔ اگاں مرگی ایں گڑا وتی مرگ ءَ معنی ئے بدیے۔ بے معنی ئیں مرگ ہچ دردا نواریت بلوچاں۔ بے معنی ئیں رحم ءِ امید ہچ دردا نواریت۔ مئے مستریں مڈی مئے بلوچاں، مئے قوم ایں، مئے راج ایں۔ اگاں مرچی ما آیانا نہ بچاریں، گڑا اے ساحل و وسائل و اے زمین ءِ بھی ارزشت نہ بچی۔ اے ساحل و وسائل و اے زمین مئے واسطہ ہچ معنی نہ داراں۔ مئے واسطہ مئے مردم ہی مئے مستریں مڈی آں۔ ہوار بے، جہد ءِ توکا ہوار بے، او وتی لاشاں کڈ مکنے۔ اے لاش بلوچ ءِ ہما راستی کہ ریاست ءَ مارا داتگاں۔ بیائے ما وتی راج ءَ وت انصاف بدیں۔ بیائے کہ یک نسلے مئے شو تباہ بو۔ ما شما کہ نشتگیں، ما لاش چست کتگاں، ما لاش دیستگاں۔ گڑا ما پرچا اے وہم ءُ گمان ءَ نشتگیں کہ اے فورس، اے ریاست مارا نہ جاں، مارا جنتی، تنی وھدی تو غلام ئے، تو جنگ بے، تو کشگ بے۔ بس تئی واسطہ مرچی پاد آیگ ضروری ایں کہ تو چون مرئے، تو چون اے ریاست ءَ پروش دات کنے، تو چون وتی لاش ءَ، ہما لاش کہ تئی ورنا بوتگانی خواہشت بوتگاں۔ مرچی اے گوشاں ما پولیس آں، مرچی اے گوشاں کہ مارا گوں اے وڑیں کارانی گوما کار نی۔ ہمے پولیس ءَ نوشکی ءِ توکا یک زالے جتا۔ ہمے پولیس ءَ، ہمے پولیس ءَ نوشکی ءِ توکا یک زالے جتا۔ ہمے پولیس بوتا کہ نوکنڈی ءُ دالبندین ءِ توکا ہما غریب مزور کہ بوتگ آنا بھی جتگی۔ تو جنگ بئے، تو ہر وڑا جنگ بئے، تئی روزگار پلگ بوتا، تئی ساہ بھی پلگ بیتی، تئی زمین پلگ بوتا، تو بھی پش نہ کپے۔ پرچا تنے وھدی قبضہ گیر ہستی، آ ہما اصل کہ محکوم آئی ءَ ختم کاں، گڑا پدا آ وتی طاقت ءَ پیش داری۔ مئے طاقت ما و شما ایں، مئے قومی طاقت ایں، اے مئے قومی توہین ایں، اے مئے قومی توہین ایں کہ ما ریاست، یک ریاست دیما، یک فاشسٹ ریاست دیما نشتگاں، رحم ءِ امید کناں۔ اے مئے قومی توہین ایں کہ ما یک لاش چست کتا، انگا بھی مئے لوگانی توکا یک مردمے چست بیتے، ما و شما ہمے دعا کنیں کہ بھائی مئے مردم یلا بہ بی، یا رئے ہمے دلارانی دست و پادا کپے کہ مئے مردم یلا بکاں۔ اے دلار مئے مردم یلا کت نہ کناں۔ شما وتی قومی توہین کنگا کہ ایشانی سرا باور کنگا ہے، یا شما وتی قومی توہین کنگا کہ وزیرانی سرا باور کنگا ہے۔ اے وزیر، اے ریاست وزیراں۔ اے مئے وزیر نیاں۔ مئے وزیر کہ استے بالاچ بوتا، مئے وزیر کہ استے ہما ہر بلوچ بوتا کہ آئی ءَ صرف وتی بلوچ پجار ءِ نام ءَ سختی سہتا، برداشت کتگاں، وتی ساہ ندر کتا۔ بیا اے ندر کتگیں ساہاں یک ارزشتے بدییں۔ او مترسیں، پرچا کہ اگر پاکستان گوشی کہ منی سلامتی و پاکستان زندگ بوگ ءِ سرا ایں، گڑا ما بھی گوشیں کہ بلوچستان زندگ بات اور ما بلوچستان ءِ زندگ کنگ ءِ واسطہ وتی آخری ساہ ءَ آخری ہون ءَ بھی دئیں۔ منتوار۔